السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا كينتي نتاع غدا لاندي لو 7 جوان 2021. غيكون مع 12 قلق سماين التوقيت المغربي، ريون ان كورس 1 32 الف الاورو 2950 متر. دونك قبل ما نشوفوا الكينتي ديالنا نتاع غدا ندويو على ديال البارح. بالنسبه نتاع البارح حطيناه لكم كنظن في الفيديو. دونك وهذا اوتو تنقاز 1 9 12 10 اي 11. بالنسبه لكم فحال ما هكا هذا هو الكينتي نتاعكم تاع البارح. دونك بالنسبه للجروب اونلي كينتي فيب اللي كان في اوتوي لعبنا 1 9 10 اي 11. دونك هنا كاين اللورد ديال الكوارتي فد 72 درهم، جوج بونيسات 4 و بونيس 3 بالنسبه للناس اللي كيلعبوا القليل. بالنسبه للناس اللي كيلعبوا الطويل هانئا لهم وبالصحه. اللي لعب الكوارتي واللي لعب التيرسي هذوك الربعه الاولى راه اوردر في اوردر. دونك بالنسبه للكينتين تاع اليوم والو، كان صعيب انا قلت لكم البارح ديزنا في باردون. دونك كان قاصح شويه ما عطيناش فيه اللعب، قاتلين الكات وقاتلين السيس. دونك مالغري حنا الدوز لعبناه، ولكن يلا عندنا ويت دوز لعبناها 6 نويمرات الله يجعل البركه. كانت لا كورس تري اوفيرت، يعني كلشي فحال كلشي يقدر يجي. دونك لي طروازون ما كتعرف عليهم والو، برانيين اي غران بري مجموعين فيها الطياير يعني نيفو واحد. Donc on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Darwin Loki. L'entraîneur Verrière, le même entraîneur, le même driver, déféré des 4. Donc, عنده 0 premier distancé, deuxième distancé 0 distancé في لاميزيك نتاعو، كيبقى رابح 7 بوحدو وما خاسر مع حتى شي واحد. بالنسبه ليا غادي ناخدو لكم هنا ك attention le numéro 1. Et on continue avec le numéro 2, c'est Rocky Chile, l'entraîneur Westholm, le driver Franck Nevar. Distancé deuxième 0 deuxième sixième في لا ميزيك نتاعو. دونك بور موا كيبقى خاسر مع 13. مالغري داك الخساره مع 13 ما غنجيش نقتلو لكم وغناخدو لكم هنا في هاد الخانه كطوكار. Et on continue avec le numéro 3, c'est Eddie des loisirs, donc la famille loisir. L'entraîneur d'Express, le driver Lamzayer, 0 distancé 7ème 2ème et 3ème في لا ميزيك نتاعو. بور موا هاد 3 كيبقى 6 حسن منو لانه غالبو. دونك سي مور تغدر على كورس صعيبه وصعيبه بزاف، 32 الف ديال الاورو تقدر تجي كحله. Et on continue avec le numéro 4, c'est Espoir Rose, l'entraîneur David BA. Donc le jockey c'est le driver c'est David FM. Donc c'est le même entraîneur, le même driver, donc famille وحده. Mal de 7 ans, déféré des 4, 3ème 0 0 2ème 6ème et 4ème في لا ميزيك نتاعو. دونك جاي غالب الويت وما خاسر مع حتى شي عاود. كنو ليه الاحترام نتاعو وغادي نديرو هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 5, c'est Enzo Dazif. Donc Dazif, l'entraîneur Drew, le driver Bon, mal de 7 ans, distancé premier, distancé troisième et deuxième. بالنسبه ليا كيبقى هنا ما خاسر مع حتى شي عاود في هاد الكينتي، جاي دابز على لا كورس نتاعو، غادي ناخدو لكم كاوتسايدر. كورسه راه واعره كما قلت لكم غدا. Et on continue avec le numéro 7, 6, c'est D'amour de Magni, l'entraîneur Forgiolo, le même entraîneur, le même driver, premier, sixième, deuxième distancé في المونتي distancé. Donc مالغري العاود كيبقى خاسر مع
10 راه كيبقى رابح 3 حنا قاتلينو. دونك بور موا هاد 6 مغاديش نقتلو في خطرة وغادي ناخدو كا اتونسيون، تخسر عليه 12 درهم. Et on continue avec le numéro 7, c'est DJ Demissi. Donc l'entraîneur le Brice, le driver Peltri, deuxième, quatrième, troisième, premier, sixième. Donc عاود ما كيديسلونسيش، toujours كيدير لا ريفيو ديالو. دونك سيزيام مورا تحسن ولا في برومي تروازيام الى ما جا وراهما. هنا كرقم 7 خاسر مع الواحد اللي خديتو في اتونسيون. دونك بالنسبه ليا السبعة ما غاديش ناخدو كفافوري وغادي نديروه هنا ك اوتسايدر. دونك لو نيميرو 7 c'est un outsider. Et on continue avec le numéro 8, c'est Dante Thiergo, la famille Thiergo, l'entraîneur Rivière, le driver Blanchon, déféré de 4, on garde 8 ans. Donc le 8 كيبقى خاسر مع ال 4، حنا خدينا ال 4 ك outsider و ال 8 غادي ناخدو ليكم ك طوكار. غدا نقدر نكون مختلف شوية على الصحافة مي هادشي اللي بان ليا. Et on continue avec le numéro 9, c'est D'accord Mestro. Donc l'entraîneur Mikhail Kormi, le même entraîneur, le même driver. Je prends du 5e, 2e, 6e, premier, 3e, premier في لا ميزيك نتاعو. دونك بالنسبة ليا الناف جاي كبراني على هاد الكاتيجوري. l'entraîneur ديالو مزيان، كيبقى لو ميم entraîneur لو ميم درايفر و غادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 10, c'est DL de Chamon, l'entraîneur Garcia, le driver Martinez. Donc la course راه صعيبة كما كنشوفو. Donc 5e déslancé في المونتي، déslancé 4e في المونتي، déslancé et 4e. pour moi تا هو جاي براني على هاد الكاتيجوري. دونك متقدرش تقتلو في خطرة، راه خاصو يتلعب ك attention. Et on continue avec le numéro 11, c'est Belvin, l'entraîneur Triomphe Mel, le driver Kali, déféré intérieur 8e, 5e, 0, 9e et 3e في la musique نتاعو. Donc pour moi 11 كيبقى خاسر مع 16 automatiquement غادي نقتلو. Et on continue avec le numéro 12, c'est Vlad Del Ronco, l'entraîneur Alexis Abrevard, l'entraîneur LCL Abrevard, le driver Léo Abrevard, déslancé 2e في المونتي، 5e, 3e في المونتي، premier, 3e. Donc pour moi 12 راه هو براني مي غدا عنده 12e بوطو. دونك غادي نقمر به ونقتلو. ومن الاحسن غدا بنادم يدير لاباز ويلعب ديزيكس توتال باش الا سلت ليه شي واحد كنا قاتلينو يريكيبيري في شون توتال. دونك on continue avec le numéro 13, c'est Kalino PNM. Donc l'entraîneur LCL Abrevard, le driver Alexis Abrevard, déféré de 4, on garde 9, 3e, 2e, يعني عاود en forme في les deux courses الأخرى. دونك بالنسبة ليا غنفضل 13 على 12 و غادي ناخدو كفافوري. le même entraîneur ديال 12. Et on continue avec le numéro 14, c'est Import des Cibles, l'entraîneur Mathieu Abrevard, le même entraîneur, le même driver, premier, deuxième les deux courses الخارة، déslancé 7e, déslancé تا هو براني على الكاتيجوري ديال الكينتين تاع غدا و غادي ناخدو ليكم كفافوري لو نيميرو 14. Et on continue avec le numéro 15, c'est Elan Dompierre. Donc l'entraîneur Esper, le driver de Gabel,
بروميي كاتريام تروازيام في لاميزيك نتاعو لي كورس القارة، ساتيام كاتريام سيزيام ساتيام توجور كيقلب على لا ريفي ديالو. جاي غدا براني على الجروب، دونك تا هو خصو يتخاد في الاحتياط كطوكار. من بعد غادي نقصو، غنحاول نقتل ونعزل بيناتهم، نخلي لكم شي 8 بين فافوري اوتسايدر طوكار، شي 2 في اتونسيون. Et on continue à terminer notre quintet avec le numéro 16, l'équipe غالب ال 11, l'entraîneur Fouine, le driver Terry, déféré des 4, deuxième, premier, cinquième, troisième, cinquième, premier, quatrième, toujours ما تيخسرش هاد 16. دونك بالنسبة ليا 16 كنشوف فيه انا كفافوري لي مالا، غادي نجمعهم هنا بيناتهم بين فافوري اوتسايدر طوكار. خرجوا لينا بزاف النويمات، دونك شنو غنديرو؟ غنحاولو نقصو منهم. بالنسبه ليا كطوكار غادي نقص الجوج. اللي كيتبع الفيديو راه يقدر يفهم الكينتي، وإلا تخلصنا يقدر يتخلص معانا لي مال. دونك بالخيول اللي خدينا، دونك داك الان تا هو غنحيدوه من اتونسيون. و غادي نقص لكم الديس، غنعوضو بالساز لان راه اجي، نحيدو من لي فافوري وغنزيدو هنا كاتونسيون. نخليهم 8 نويمرات من فافوري اوتسايدر طوكار و 2 نويمرات في اتونسيون. دونك بور موا 16 ديزون عتالت حيدتو ودرتو في اتونسيون. هكا نكونو ختمنا الكينتي ديالنا وتيرمينينا ب 8 نويمر من فافوري اوتسايدر طوكار و 2 نويمرات في اتونسيون. كما قلت لكم خدينا كفافوري 9 13 14، كاوتسايدر 7 5 4، كطوكار 8 15 وفي اتونسيون 6 16. بوغ لي زيترونجي على كوتي فافوري سي 9 13 14، على كوتي اوتسايدر سي 7 5 4، على كوتي طوكار سي 8 15 اي اتونسيون 6 16 دوما. دونك نكونو هكا ختمنا الكينتي ديالنا وساليناه. كان معكم جروب اون لي كينتي، ما تنساوش الاعجاب ولا لايك بالفيديو ديالنا و بارطاجيو مع صحابكم. اللي باقي ما تابوناي كليكي على لا توش ابوني ويفعل الجرس. الله يعاونكم الاخوان، بون شونس.